السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك وصلنا في هاد لا سيونس للسي جي او شوا. دونك سي جي او شوا سي جي نيميرو 3 étude du moteur à courant alternatif. Donc نقراو لي دوني. La plaque signalétique du moteur à synchron d'une fraiseuse porte les indications suivantes. Donc قال لك le moteur triphasé. Donc هاد l'indication كتعني le moteur triphasé de 50 Hz. دونك هادي دونك هادو مهمين خصنا نعرفوا كيفاش نقراوهم. دونك الا عرفنا كيفاش نقراو هادو راه غادي نخرجوا لو كوبلاج بطريقه سهله. دونك هنايا هادي كتقرا لا طونسيون دي ريزو اون كوبلاج تريونغل. دونك هادي كتعني لا طونسيون دي ريزو اون كوبلاج تريونغل. دونك هادي سي لو كورون دي ريزو اون كوبلاج تريونغل. دونك هادي سي la tension des réseaux en couplage étoile. وهذا le courant des réseaux en couplage étoile. donc علاش قرينا بهذه الطريقه باش نخرجوا لو كوبلاج. دونك هنا كيف ما كتلاحظوا عاطينك 380. هذه سي لا طونسيون دي ريزو، لا طونسيون كومبوزي دي ريزو. دونك فوالا عاطيك هنايا لا طونسيون composé des réseaux c'est 380 ou bien la tension des réseaux. وحنا ديجا قرينا في لي دوني قال لك la tension composée des réseaux bien la tension des réseaux en couplage étoile. دونك الا كيقولوا لك في هاد لي دوني الا عطاوك 380 راه خاصك دير ليه الكوبلاج ايطوال. عطاوك في ان طونسيون دو ريزو 220 خاصك دير ليه كوبلاج تريونغل. دونك راه فوالا سي فاسيل. دونك عاطينك هنايا كوبلاج ايطوال قالوا لك الا عطاوك لا طونسيون كومبوزي دي ريزو 380 راه غدير كوبلاج ايطوال. هما ديجا عطاوك لا طونسيون كومبوزي دي ريزو او بيان اونتر فاز. دونك هي 380. فوالا لو كوبلاج اي ايطوال. دونك واحد. دونك طريقه الاجابه غدير دونك فوالا شاك انغولمون دي ستاتور شاك enroulement du stator شحال تتسيبورتي. دونك لونغولمون دي ستاتور الا درناه كوبلاج ايطوال راه لونغولمون دي ستاتور غتسيبورتي 220 فولت. راه ميمكنش. دونك راه ديك 380 تتكون اونتر فاز. دونك حنا قلنا شاك انغولمون دي ستاتور بو سيبورتي دي طونسيون دي 220 فولت. دونك شاك انغولمون دي ستاتور تسيبورتي ديك الطونسيون ديال الكوبلاج الا كان تريونغل. دونك تسيبورتي 220. وعندنا حنا لا طونسيون اي لا طونسيون كومبوزي دي ريزو شحال عاطينا 380. دونك الا كانت هنا 380 راه خاص تدخل لونغولمون غير 220. نشرحو حنا بطريقه اخرى. الا كانت الطونسيون كومبوزي دي ريزو 380 راه غتدخل لا طونسيون غتدخل غير 220. دونك حنا باش ندخلو غير هاد 220 خاصنا نكوبلي اون ايطوال. دونك الا كوبليناه باغ اكزومبل تريونغل راه 380 غتولي في لونغولمون 380 راه غادي تحرقها. فهمتوا؟ دونك راه كنتمنى يكون المعنى واضح. دونك il faut coupler en étoile. Voilà, on passe vers la question numéro 2 ou bien vers la question A. De la question A. Donc on passe vers la question 2. P. Donc voilà. Voilà la question numéro 2. Quel est le nombre de pôles du stator? دونك الا لاحظتوا هنايا ما عاطيكش واحد لانديكاسيون كتكون هنايا واش تيترابولير ولا بيبولير ولا اكزابولير. دونك ما عاطيكش هنايا. دونك فشنو خاصك تفكر؟ ما عاطيكش لي زانديكاسيون باش تخرج بيها لو نومبر دو بير دو بول. وما عاطيكش لا فريكونس دو سينكرونيزم. دونك ما عاطيكش لا فريكونس دو سينكرونيزم وما عاطيكش لي زانديكاسيون ديال واش تيترابولير ولا
بيبولير ولا اكزابولير. دونك اول حاجه شنو خاصك تفكر تاني، خاصك دير دابا لي كونديسيون. دونك ملي ما كتسيبش هاد جوج ديال لي زانديكاسيون كدير لي كونديسيون. دونك شنو هما لي كونديسيون؟ كدير باغ اكزومبل سي بي تساوي واحد، نفترضو بي غتساوي واحد. دونك ان اس شحال غتخرج؟ ان اس هي اف سيغ بي فوا 60. دونك ان اس راه الا عوضنا هنا 50 على واحد فوا 60، 50 على واحد فوا 60 راه غتخرج 3000 تور بار مينيت. دونك حنايا كنعرفو بلاتي نديرو واحد دو كونديسيون اخرين، سي بي تساوي جوج. دونك ان اس راه هي اف سيغ بي فوا 60 هي 50 على جوج فوا 60، 50 على جوج فوا 60 غتساوي هي 1500 تور بار مينيت. دونك نزيدو ان اوتر كونديسيون بي تساوي 3. الا كانت بي غتساوي 3 دونك ان اس راه هي 50 على 3 فوا 60 فوا 60 غتخرج هي 1000 تور بار مينيت. دونك فوالا. دونك كيف ما كتلاحظوا حنا عارفين باللي ان اس راه توجور تكون سيبيريور، تكون كبر منها بواحد القيمه، ولا تكون قريبه لبعدا. دونك كتكون ما نديروش هاد الرمز، نديرو هذا. دونك كتكون قريبه لها. دونك شنو هي لا فيتيس اللي قريبه لهنايا؟ لا فيتيس دو سينكرونيزم اللي قريبه هي ان اس كتساوي 1500 تور بار مينيت. دونك ان اس تساوي 1500 تور بار مينيت قريبه ل 1455. دونك ركزوا معايا. دونك 1455 قريبه ل 1500، راه ما قريبه لاش 1000 ولا قريبه ل 3000. دونك راه خاص تكون تخدم شويه الدماغ معايا. دونك هنايا هادشي شنو تيستلزم؟ بان بي شحال غتساوي؟ دونك لو نومبر دو بير دو بول راه ديجا حنا حسبناها ببي تساوي جوج. دونك فوالا بي تساوي جوج بير دو بول. دونك هنايا كتساوي جوج بير دو بول. دونك on passe vers la question numéro 2. Donc calculer le glissement nominal. Donc le glissement en régime nominal. Donc راه ديجا درت واحد une révision كيفاش كنديرو le glissement en régime nominal. Donc voilà la question numéro 2. Donc le glissement en régime nominal كنعرفو حنا une relation une formule toujours une formule كنعرفوها ns moins 1 sur ns. donc le glissement عندو هاد لا فورميل خاصك تكون عارفها. دونك فوالا غنديرو غير لابليكاسيون نيميريك ns moins 1 sur ns. ns ديجا خدمناها، ديجا خرجناها، هي هادي 1500 تور بار مينيت. دونك فوالا 1500 ناقص 1000. دونك شحال لا فيتيس دو روتاسيون؟ لا فيتيس دو روتاسيون 1455. 1455 على 1500. دونك إلا حسبتوها غتجيكم هي 0.03. ولكن اتوند قالك هنايا كالكيليها هاد الوحدة ديالها خاصها تكون اون بالنسبة المئوية. دونك حنا باش نحولوها النسبة المئوية غنديرو واحد الطريقة سهلة. دونك توجور باش تحول النسبة المئوية كتضرب في 100. دونك كتضرب في 100. دونك راه هي النسبة المئوية. دونك إلا ضربنا 0.03% غتجينا 3%. Donc voilà, on passe vers la question numéro 3. Question numéro 3, quelques NSC à vide, ce tension nominale donne la puissance absorbée. Donc هذه la puissance absorbée à vide. Donc هنايا حنا في القسم كنا كنديروا la puissance absorbée 0.
دونك كنديرو حدايا داك الزيرو كتساوي افيد. دونك هنايا واخا ما يديروش هاد الزيرو داكشي، ولكن راه قال لك ان سي افيد. دونك فوالا لا بويسونس absorbée à vide, puissance absorbée à vide 260. L'intensité du courant de ligne à vide est 0. C'est 3 facile جوج. Et les pertes mécaniques sont évaluées à 130 watts. Donc la mesure à chaude de la résistance d'un enroulement du stator donne R égale à 0,65. Donc voilà calculer les pertes fer. باش نكالكوليو لي بيرت فير، دونك هنا عندنا لي سي افيد. دونك واحد لا فورمي خاصكم تكونوا حافظينها توجور في لي سي افيد كتستعمل بزاف. دونك لا بويسونس ابسوربي هي البيرت ستاتور افيد بليس لي بيرت كونستانت. دونك هي لو بيرت ستاتور افيد، دونك هي لي بيرت ستاتور افيد بليس perte mécanique plus perte fer. Donc هاد لي بيرت ميكانيك ولي بيرت فير كيتسموا لي بيرت كونستانت حيتاش كيبقاو توجور عندهم اون ميم فالور كي سوا افيد كي سوا نومينال او بيان اون شارج. دونك فوالا لي بيرت فير. دونك هنا الا بغينا نخرجوا لي بيرت فير، لي بيرت فير راه هي لا بويسونس ابسوربي افيد. دونك هادشي تنحولو لجهه اخرى، لا بويسونس ابسوربي افيد ناقص بيرت جوج ستاتور افيد ناقص بيرت ميكانيك. دونك اللي بغيتكم تعرفوا في هاد واحد لاستيس هنا، راه لو بيرت جوج ستاتور افيد راه ماشي هو لو بيرت جوج ستاتور اون ريجيم نومينال، هادي خاصكم تكونوا عارفينها. دونك شنو هو الاختلاف؟ هو اننا ملي كنجيو نديرو الفورميل كنعوضو هنا بلو كورون، في الفورميل ديالها كنعوضو بلو كورون افيد، وفي اون ريجيم نومينال كنعوضو بلو كورون نومينال. دونك هادي خاصكم تكونوا عارفين. دونك دابا باش نخرجوا لي بيرت فير خاصنا لو بيرت جو ستاتور افيد. دونك عطينا لا بويسونس ابسوربي افيد في لي دوني، ها هي لا بويسونس ابسوربي افيد، وعطينا لي بيرت ميكانيك دونك هي 130 و بويسونس ابسوربي افيد 260، ولكن ما عطيناش لو بيرت جو ستاتور. دونك فوالا لو بيرت جو ستاتور عطينا لو كورون دو لين افيد. دونك سهله لو بيرت جول ستاتور افيد. دونك حنايا دابا كنخرجوا لو بيرت جو ستاتور افيد وعاد نرجعوا نعوضوها في لا فورميل. دونك بيرت جو ستاتور افيد كتساوي، دونك شنو غنديرو؟ الا كان كوبلاج ايطوال كنديرو 3 فوا ار فوا اي 0 او كاري. دونك هذا لو كورون دو لين، وهذه لا ريزيستانس دان انرولمون ماشي دو اونتر دو زونرولمون. كانت اونتر دو زونرولمون غدير 3 سيغ 2 ار فوا اي 0 او كاري. دونك فوالا الكوبلاج ايطوال كنديرو 3 ار فوا اي 0 او كاري. كاين كوبلاج تريونغل كنديرو غير ار فوا اي 0 او كاري. دونك فوالا نعوضو 3 في 0.65. إلا لاحظتو هنا راه لا ريزيستانس راه ب 0.65 لا ريزلت دون لي دوني ديالها. دونك فوالا هنايا اي 0 هي 3.2 او كاري. دونك إلا حسبتو هادي غتخرج 19.97 واط. ما تنساوش الوحده. دونك فوالا حنا دابا خرجنا غير لو بيرت جو ستاتور افي. دونك دابا غنكالكيلو لي بيرت فير. دونك فوالا لي بيرت فير لا بويسونس ابسوربي افي هي 260 و لو بيرت جو ستاتور افي ديجا حسبناه هي 19. يلا حسبناها دابا هي 19.97 ناقص بيرت ميكانيك سي 130. دونك إلا درنا لابليكاسيون نيميريك غادي تخرج هي 110.03 واط. دونك هذه هي لي بيرت فير. دونك فوالا on passe vers la question numéro 4.
Donc la question numéro 4, pour le fonctionnement nominal, donc d'abord دزنا le fonctionnement nominal, calculer les pertes par effet Joule au stator. Donc 4 en régime nominal عندنا le perte Joule stator. Donc ماشي افي perte Joule stator كتساوي 3 R fois I au carré. قلنا علاش كنديرو 3 لحقاش كوبلاج ايطوال. Donc 3R fois I au carré هي 3 في 0,65 fois I au carré. Donc le courant هو 6,4. Donc le courant en couplage étoile. كون كنا دايرين كوبلاج كون كان باغ اكزومبل كوبلاج تريانجل غادي نخدمو ب 11. دونك غنخدمو ب 6,4 او كاري. دونك الا حسبناها غادي تخرج 79,872 واط. ما تنساوش الوحده بيرت جول ستاتور. دونك توجور كنركز على الوحده، راه كاين اللي كينسى الوحدات. فوالا la question P. La question P قال لك calculer les pertes par effet Joule au rotor. فوالا قال لك calculer les pertes par effet Joule au rotor. كنعرفوا حنا la puissance absorbée كتساوي la perte Joule stator plus perte fer stator plus la puissance transmise au rotor. Donc voilà, هذه خاصكم تكونوا عارفينها. La puissance transmise au rotor راه هي la puissance utile plus perte du rotor plus perte mécanique. Donc voilà لا بغينا le perte du rotor. شنو العلاقة ما بين puissance transmise au rotor و le perte du rotor؟ كنعرفوا حنايا perte du rotor كتساوي le glissement fois la puissance transmise au rotor. Donc voilà, la puissance transmise au rotor هي le perte du rotor sur le glissement. Donc هنايا la puissance transmise au rotor نخرجوها من هنا هي la puissance absorbée ناقص perte du stator ناقص perte fer stator ولا perte fer. Donc نعوضو هنايا بلو glissement شحال غتساوي. Donc voilà غندوزو دابا le perte du rotor. كنعرفو حنا لا puissance transmise au rotor هي la puissance absorbée ناقص perte du stator ناقص perte fer stator. Donc le glissement fois la puissance transmise au rotor. puissance transmise au rotor غنعوضوها بهاد لا فورميل ناقص perte du stator ناقص perte fer stator. دونك عندنا لو glissement ديجا حسبنا la perte du stator حسبنا la perte fer stator، ولكن لا بويسونس ابسوربي ما حسبناهاش، ما عطيناش في لي دوني. دونك ملي غادي نخرجوه من هنا. دونك غادي نديرو كنعرفو حنا لا فورميل جينيرال ديال البويسونس ابسوربي راسين دو 3 اي فوا اي كوس في. دونك ملي تيكون تريفازي كنديرو راسين دو 3. دونك راسين دو 3 فوا 380 فوا لو كورون قلنا en couplage étoile c'est 6,4 فوا كوس في سي 0,8. دونك إلا حسبناها غتجينا 3370 تقريبا 3370 واط. دونك سي une puissance en watt. دونك فوالا حسبنا غير لا puissance absorbée، مازال ما حسبناش perte du rotor. دونك perte du rotor سي لو glissement 0,03. دونك عقلوا واحد الحاجه، الجليسمون كنعوضوه القيمه ديالو ملي ما تكونش بالنسبه المئويه. عندك شي واحد يدير 3 هنا، دونك كدير 0,03. دونك 3370 ناقص perte du stator سي 79 فاصله، نشوفوها 79 فاصله 872 ناقص perte fer stator ديجا حسبناها كتساوي هي 110
فاصلة 0.3. دونك إلا درنا لابليكاسيون نيميريك، إلا درنا الكالكيلاتريس غادي تخرج لينا لا ريزلتا سي 95.4. دونك لا ريزلتا سي 95.4 وات. Voilà, on passe vers la question C, de calculer le rendement. Donc, on a le rendement. Le rendement, c'est une formule ديالها puissance utile, elle a la puissance absorbée. Donc voilà la puissance utile. اش غتساوي؟ دونك اول حاجه حنا ما عاطيناش لا بويسونس ايتيل وبغينا نحسبوا لو روندومون، وعندنا لا بويسونس ابسوربي ديجا حسبنا هي 3370، ولكن ما عندناش لا بويسونس ايتيل. دونك باش نحسبوا لا بويسونس ايتيل غادي نديرو هي لا بويسونس ابسوربي، نمشيو للبيلون دو بويسونس، هي لا بويسونس ابسوربي ناقص بيرجوستاتور ناقص بيرفيرستاتور ناقص بيرس ميكانيك ناقص بيرجور روتور. Donc voilà la puissance utile. Donc la puissance absorbée قلنا هي 3370. بيرجوستاتور عندك شي واحد يمشي يعوض لي البيرجوستاتور افيد، راه كنعوضوا البيرجوستاتور اون ريجيم نومينال، راه ديجا حسبناها حنا دابا في لوريجيم نومينال. دونك 79.872 ناقص بيرجوستاتور، دابا نديرو ناقص بيرفيرستاتور 110 فاصلة. دونك بيرفيرستاتور هي 110.03 ناقص بيرت ميكانيك. الى رجعتو لي دوني غتلقاوها هي 130. دونك بلا ما نبقاو نجيبو في الورق ولا غادي نجيبوه باش تشوفوا. دونك هي 130 بيرت ميكانيك ناقص بيرجور روتور، راه يلا حسبنا هي 95.4. دونك إلا درتو الكالكيل غادي تخرج 2954.7. دونك 2954.7 وات. ولكن مازال ما وصلناش لا ريبونس، حنا قالك كالكيلي لو روندومون. دونك ملي كالكيلينا لا بويسونس ايتيل غندوزو لو روندومون. دونك كنعرفوا حنايا لو روندومون، كنعرفوا لو روندومون كيساوي لا بويسونس ايتيل على لا بويسونس ابسوربي. دونك فوالا يلا حسبنا لا بويسونس ايتيل. بويسونس ابسوربي سي 3370. لا بويسونس ايتيل يلا حسبناها 2954.7. دونك غتخرج هي 0 تقريبا 877. دونك فوالا هذا هو لو روندومون. On passe vers la dernière question. La dernière question, de calculer le couple utile. Calculer le couple utile, déjà حنا حسبنا la puissance utile, donc غادي تكون c'est facile. Donc كنعرفوا une formule générale de la couple utile, c'est la puissance utile fois 60 la 2pi fois n avec n en tours par minute. Donc il y a le couple utile, donc on a la vitesse, c'est la vitesse de rotation. Donc puissance utile c'est on a la puissance puissance utile. Donc puissance utile شحال هي 2954.7
وستين سيغ دو بي 1455. شحال غادي تخرج؟ إلا درتو الكالكيل غادي تخرج 19.4 نيوتن في المتر، تقريبا 19.4 نيوتن في المتر. Donc voilà calculer la puissance utile et le rendement. Donc voilà, on passe vers le sujet numéro 4. Donc les accessoires de transmission du mouvement. Donc la première question définit le système chaîne aérodontique. Donc هنايا عندك لو شو انك دير لا ديفينيسيون ديال chaîne aérodontique en général بجوج، ولا دير chaîne بوحدها والرودونتي بوحدها. دونك حنا غادي نديرو لا ديفينيسيون en général du chaîne aérodontique. Donc voilà la question numéro 1. Donc qu'est-ce que ça veut dire un chaîne aérodontique? كنعرفوا ان chaîne aérodontique هي un système علاش كنستعملوه باش نديرو لا ترانسفورماسيون دين بويسونس. دونك سيرت à utiliser pour transmettre la puissance. دونك فين كنتواجدوا بهاد، فين كيكونوا هاد لي شين ايرودونتي؟ كاين في البيكالا، دونك كاينين في لي فيلو، دونك اون لي تروف دون لي تيكونوا في لي زوزين، اي وزين غادي تقدر تلقى فيه هاد لي شين ايرودونتي. و حتى لي مويان دو ترونسبور، لي اوتوموبيل، لي سيستيم دو مانيتونسيون دي زاباري دو لوفاج. دونك راه نديرو هنايا كيلكو شي بلايص كنتواجدو فيهم. اون لي تروف دون لي زوزين et aussi les moyens de transport. Donc les moyens de transport qui comptent le vélo Picala, qui comptent les automobiles, لي زوطوموبيل اللي تيكون فيهم غالبا تيكون في المرسيدس، تيكون فيها هاد لي شين. و لي سيستيم دو لوفاج او بيان دو مانيتونسيون. دونك لي سيستيم دو مانيتونسيون. Voilà, on passe vers la question numéro 2. Question numéro 2 كتقول لك quel est le type d'érodonte. Donc اللي كان ضابط اموره راه غادي يعرفهم، راه قريتهم في الميكانيك. دونك لا بارتي ميكانيك راه قريتو فيها لي تيب دورودونت. كاينين 4 ديال لي تيب دورودونت. دونك كاينين 4 ديال لي تيب، 4 تيب، 4 تيب. Donc le type 1 c'est un type simple plate. Le type 2 mini d'un moyen d'un seul côté.
Donc le type 4 est un type à un moyen de chaque, un noyau de chaque côté. Donc voilà la dernière type, c'est comporte un noyau double démontable. Donc voilà, on passe vers la troisième question. Quelles sont les deux méthodes pour la tension de la courroie? Donc décharger l'appareil. Donc غادي نحاول نقولوا شفويا. Donc deux méthodes pour la tension de la courroie. كاينه la méthode الاولى, c'est une méthode certes à utiliser d'un tensiomètre. Donc تنستعملوا un tensiomètre باش نقيسوا ديك لا tension de la courroie, باش نعرفوا لا tension de la courroie. شنو هي لا tension, واش كتعني بلا مال طوندي ولا بيان طوندي, فهمت؟ Donc la méthode de tensiomètre, c'est une méthode اللي هي très efficace pour les anthrax dépassant le mètre. كتكون جد فعالة pour les anthrax dépassent mètre كيكونوا de diamètre تكونوا كبار من متر. Donc هذه هي la méthode الاولى ديال l'utilisation d'un tensiomètre. ولا méthode الثانية c'est la méthode manière d'expérience. Donc هذه ماشي quel que soit le personne, انه